Então, já fazia um tempo, rapaziada, que eu queria postar uma nasheed para o pessoal escutar. Não mais nada, né? O que são nasheeds, né? As nasheeds, elas são canções islâmicas. Muitas delas elas falam de guerra, mas muitas delas não falam de guerra. É lógico que aqui no Brasil elas são pouco conhecidas, né? Eu particularmente escuto nasheeds desde 2015. Ultimamente eu escuto várias nasheeds em pashto do Talibã. Pashto, rapaziada, é um idioma... É um idioma falado no Afeganistão e no Paquistão. O pashto também é uma etnia. O Talibã, tanto o paquistanês como o Talibã afegão, eles são pashto. E é lógico que vai ter neguinho vai perguntar: você apoia o Talibã? Apoia o Talibã sim, na resistência antiimperialista. É a resistência do povo afegão. Agora vamos mandar uma nasheed aí, ó. Islami Emirat Afeganistão, Zindabad. Emirat Islami Afeganistão, Zindabad. Taliban, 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 Zindabad. Spine turi shrangi ki warsara dinizi. Vi pakhloi har mudam takbiru zamzami. Spine turi shrangi ki warsara dinizi. بخلوي هرمو دامت تكبيرو زمزمي سنيا وردي بريتا وردي عدلان زندباد سنيا وردي بريتا وردي عدلان زندباد داد حق لك كرسبي زي طالبان زندباد إمارات إسلامي أفغانستان زندباد طالبان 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 زندباد سملاوي بهر ميدان کې کبرجن او مغرور سرور وتور ګاډي کې په خندا او سرور سملاوي بهر ميدان کې کبرجن او مغرور سرو لمبو تور ګاډي کې په خندا او سرور دا پاک دین د بالي شامي پتنګان زندباد دا پاک دین د بالي شامي پتنګان زندباد دا د حق لکر سپیڅلي طالبان زندباد امارت اسلامي افغانستان زندباد طالبان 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 زندباد سپین کاروانی لړزا والی دی کفر ټول جهان پرې نازیږي لاره وبر د نړۍ ټول مومنان سپین کاروانی لړزا والی دی کفر ټول جهان پرې نازیږي لاره وبر د نړۍ ټول مومنان مجاهد مولا عمر غوندې څاروان زندباد مجاهد مولا عمر غوندې څاروان زندباد دا د حق لکر سپیڅلي طالبان زندباد امارت اسلامي افغانستان زندباد طالبان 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 زندباد چې همت یې حیران ده تمام نړۍ د الله د دین لپاره ورکوي قرباني چې همت یې حیران ده تمام نړۍ
د الله د دین لپاره ورکوي قرباني میړانې او سرشیندلې فدایان زنده‌باد میړانې او سرشیندلې فدایان زنده‌باد دا د حق لښکر سپېڅلي طالبان زنده‌باد امارت اسلامی افغانستان زنده‌باد طالبان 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 زنده‌باد د حق چیغه چې اورېدل کېږي له خولو چې مؤمن ولس ویښ ساتي په شعرو زمزمون د حق چیغه چې اورېدل کېږي له خولو چې مؤمن ولس ویښ ساتي په شعرو زمزمون فیضاني ټول حق پرست شاعران زنده‌باد فیضاني ټول حق پرست ناتوانان زنده‌باد دا د حق لښکر سپېڅلي طالبان زنده‌باد امارت اسلامی افغانستان زنده‌باد طالبان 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 زنده‌باد دا د حق لښکر سپېڅلي طالبان زنده‌باد امارت اسلامی افغانستان زنده‌باد طالبان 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 زنده‌باد عايز اوترا هبت كالريح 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 قوية شبت كالنار في اوترا نشيد كالنار وضية هبت كالريح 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 قوية شبت كالنار كالنار وضية سارت بالعزم فتية طارت كالصقر أبية سارت بالعزم فتية طارت كالصقر أبية أهلا أهلا قافلتي يا قافلتي المهنية هبت كالريح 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 قوية شبت كالنار كالنار وضية هبت كالريح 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 قوية شبت كالنار كالنار وضية سارت بالعزم فتية طارت كالصقر أبية سارت بالعزم فتية طارت كالصقر أبية أهلا أهلا قافلتي يا قافلتي المهنية هيا جيل المستقبل نسعى ونجد ونعمل نرقى دوما للأفضل دون العليا لا نقبل نسعى ونجد ونعمل نرقى دوما للأفضل دون العليا لا نقبل أهلا أهلا قافلتي أهلا أهلا قافلتي أهلا أهلا قافلتي يا قافلتي المهنية كالنار وضية هبت كالريح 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 قوية هبت كالنار كالنار وضية سارت بالعزم فتية طارت كالصقر أبية سارت بالعزم فتية طارت كالصقر أبية أهلا أهلا قافلتي يا قافلتي المهنية سيروا يا صحبي حتى نتعلم مهنا شتى يا صحبي حتى نتعلم مهنا شتى نتقن 5 أو 6 ونعول أخا أو أختا 5 أو 6 ونعول أخا أو أختا أهلا أهلا قافلتي أهلا أهلا قافلتي أهلا أهلا قافلتي كالريح قوية شبت كالنار كالنار وضية هبت كالريح كالريح قوية شبت كالنار كالنار وضية سارت في العزم أبية طارت كالصقر أبية أهلا أهلا قافلتي يا قافلتي المهنية خلوا كسلا أو نوما ما فاز كسول يوما ودعوا نقدا أو لوما فالله معين قوما خلوا كسلا أو نوما ما فاز كسول يوما ودعوا نقدا أو لوما فالله معين
قوما والله معين قوما. أحيوا أمجاد الأمة لما كانت في القمة، وأزيلوا هذه الغمة عنا بعلو الهمة. أحيوا أمجاد الأمة، أحيوا أمجاد الأمة لما كانت في القمة، وأزيلوا هذه الغمة عنا بعلو الهمة. كالريح قوية شبت كالنار وضية، شبت كالريح قوية شبت كالنار وضية. سارت في العزم ثدية طارت كالصقر هدية، سارت في العزم ثدية طارت كالصقر هدية. أهلا أهلا قافلتي. Atenção, moradores da Vila do Cachorro. Aqui é zona aqui de pasto.
com nascide. Isso aqui é nascide em árabe. Uma nascide muito conhecida no Oriente Médio. إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقاد إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد نحن بالرشاش عدنا نملك اليوم القيادة ومشينا صحوة الجيل جموعا وفرادا نحن بالرشاش عدنا نملك اليوم القيادة ومشينا صحوة الجيل جموعا وفرادا ما عرفنا العيش إلا عنفوانا وجلادا قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد هب جمع المؤمنين بالشباب الصادقين في ليالي الكرب ساروا خلف قرآن مبين هب جمع المؤمنين بالشباب الصادقين في ليالي الكرب ساروا خلف قرآن مبين لم يبالوا بالرزايا بين أنياب السنين قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد بشر الناس بصبح مشرق بالبينات وبه الفتح تجلى في بطون الظلمات بشر الناس بصبح مشرق بالبينات وبه الفتح تجلى في بطون الظلمات وبصف وحدته بالهدى أيدي الأباء قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد قم ودع عنك الرقادا إنه الإسلام عاد في سبيل الله قد سرنا وأعلنا الجهاد يا ليالي الظالمين يا هوان العابثين يا ضياعا في السنين قد أتى الوعد المبين يا ليالي الظالمين يا هوان العابثين يا ضياعا في السنين قد أتى الوعد المبين قد أتيناكم برشاش وقرآن مبين رددي يا جبال رددي